ورتسجن راه قدود النميديا ذا الحون يوكن المال نسن هذا فنين راتشن أحولفو سلفاطل سقو حواس بوكال نسن سيما لي يتنالنا ينميديين يتوكسسن مرة وكال نسن. ثان كرا مقرن تضراد دوك سكواس 17 سلد ثلاليث نسلنا عيسى غافو قرويس تاكفاريناس يسدوكلن يسردسن نوميديا أرنان دغورس يسردسن ليمور يفي لا غافو قروينسن مازيبا. Et ce Takfarinas va soulever avec un autre chef berbère, Mazipa, il va soulever toutes les tribus nomades. Pourquoi? Parce que Rome avait installé donc des colons et ces colons s'installaient sur des terres indigènes. Et c'est pour cela qu'un homme comme Takfarinas va lutter pendant près de 8 ans pour justement desserrer cet étau de la colonisation qui, bien sûr, donnait moins de possibilités de vivre aux troupeaux de ces nomades. أكفارينا ساقي يشبلي يرزاي قروي لمرد البغي ورديت لالا ردونيت يوكن ورتناغ يدس يوكن تشقع غير يسرد سنينو هذا الناغن ذو ثمث ننسن ديك ذمن ايه أكار استضرو أصغار يغلي نسيت زدمت ينقص سيتعكمت بغي غاد ركب غافو سردونينو هذا الدو غاد زقراغتي غالتين هذا ولا الشباحة تزقزوث نيقران تقل ذاينو بغي غاد زقراغا كيني ذورال يوكن هذا مقرا تكفريناس أسيني غاينا كي خدام هذا يضورك ذو النميديا بغي غاسفهم غاياكي هذا شو كان حسابو يدي السلارة سناغ تمكيكا ذاك جطول يسعى تفغسط وريتو غالا لا دفير يزقا يتصودر تيرقاس يمي تكفاريناس يترقو إيه تسيدت أكفاريناس يترقو يبغى نميديا تيلي تيلليت ولكن يوفا وترقو غير كنا تيلي نميديا تيلليت وفانا نسيز ديك ثمورتنا سقمنك شامنا كي غادي يسنسي القرن الدونيت غادي يحت من تكلين سن اللبسان سن يدلسن سن توثلايثن سن
وهاد مسلا تكفر الناس ذنك تكفرين ليفا أكيد إشكال يبقى ذيك مثنى يفا ذا قداشنا الرومان هذا سؤال ذاك اللي كيستدرنا شحال السوثة سيدة شكية أكيد أكيد يتاكلنا نشتاقين الخير هاتني قريفاسنا الرومان من فرياس لو كان يجي يجلس في القاع سير سيماني تي خير كيثن كيوينا كي مقاد الرومان وسعد راس واش القبر سعني سر ذا سد تيكليس تصدغ مزطة أفريدا كي دبويض أكون السنيكر رقال غير الموت أقلع نفكسد شتلنا تزقاسم تتغى في النيف ولادي سر ذا سنيك وسعنا راس واش قبل أرقازي اللوزان ويزمير راه دينا دي منك شمنا كينا الرومان يغا يسمونا كل مرة لجدودنا يرنا ذنوثني غيسلازن تولا تمساقي مور نسم دقي سوفاس هاتنس تنمير تتجي ولاد نكوني مور ننو ورتيريت للي تولا ضي منك شمنا الروم فرنك كريسا نزال ولاد المالنا ونفان درايكس جانا دلي يسوكي ولاد الوضس دي الزيني سيرتا فرخان تقارسن هاكي ذاني فان صيطاك هاكي ذنا يغفل ويزعل هذا شو قدر خابس امورنا اني ذا مغدي صح كيرا تقوكلنا هم تبغضني ديري تلوي يطيش يشرقى في مدناك ناف كيراكا أطاك فاريناس أحزب ديال القضاء ميز مقبرات سمكزت وتسجى غير تكفارينا صديا وياك ذو ديوان نقريس. Dans ce film, on voit la rencontre de Juba avec Tacfarinas. Et là, on se pose la question, est-ce que l'on n'a pas voulu, est-ce que le cinéaste n'a pas voulu entrer dans l'esprit de Juba au moment où il réfléchit en pensant que il aurait pu être à la place de ce Tacfarinas. Et c'est de ce point de vue-là que, avec Tacfarinas, ils ne font qu'un, chacun défendant son pays à sa façon. تكفارينس يفقسد هاد ياوض غار يسوينس إوا كان هاد يدير دي تلويث يبويد فلاس هاد يخدم الطراد هاد يرا كالي حوصن الرومان. Tacfarinas, de fait, il entre dans un cycle de chefs qui se révoltent, qui se rebellent contre la Pax Romana, contre le pouvoir de Rome. Parce que Rome étend son pouvoir au fur et à mesure et elle installe un limes, elle installe, si vous voulez, un rempart pour que ces tribus ne viennent pas en pays, si vous voulez, urbanisé. يونواس تصيت مزرية لاتينية أكني دينا تكفاريناس يشقاس يومن كاد تيبار إوا كان دي سوثر ديكس أذي جاكال نمولاش أذي نده طراد ونتفكرا ديما تصيت يورا ورجين ثلاث كران الرقمة مجالا من كاد تيبار دو يوذنا الرومان أكني سني خدم تكفاريناس يسني رانا كسار ذا سوا أي اللي ذي شغفيت دايما تكفاريناس يزرع مجارات يلان يرسيني ديسان يحصان يتدو غير نقريس يسارم ذاك تكفاريناس ذي رادار أردفير أد يغال العقديس
زيغ كتشي ديوفا تزرد زمرا غير غير وسكراف زرير ما شاكي تسكر ولي ياك تنير نكون يدت مثلا أتاك فاريناس باش تخدمو داكي وساو داك سوس رافوس نتلالت اسدو ضيدنا اكدو ديك وعند فيري داك تشي داك اللي هنا ذا وزغي ثورة كون زميرارا إلا قد نرتي اللي دا غيتواكسن خاص من نعتب لا تبدي فارتفات نبغى تسيري ضريدي سنة نطفى فوس الكفوس نقبل عذاب هاد نراكر الجدود صغير تسعة ساكتو دارت بلاتي اللي ياكني غاكين ونسعى راس واش نقابل الرومان إوا كتفهمها صوزوك ذكر بوين تقار اش الفايدة تسعى الماتيري ضرت مالنا الرومان انو هنيك صغالين باباك يارنا كسنا ستاقل داس ثانميرث يمي تسمكتيض ثمسالة بابا بابا تتسوغارا أثا ذاكي يزقى سيدي سيو ديدا من الجدودي لا يتزالن ديك زوراني يقولتن لك دي السواد العمر تسوغيني ضراد الجدودي ولا ثمرت تفرقت بوايت كرا اسم الله غي ثمرتنا روم ارجي غير وسكراف عندك موتي وقرتن السنية غليت في الليل حزن تسولون ولادي جنوان السنية حولفا يجمال دي زوران الجدودي الطاسي يروح عند اسفل تري لا قنسبدل قدنا هادي السين نتيرو كزا ومازال ثباضانا نجرم يوغرتن ورتن كرغارا انا ما حولفا زمران قبله نقوري تسيف الموت ولا تدار داو زاكلو حلفة غير نقمض ديال النفس تفكي تزمارت ورزمير غير درغا وفريدة دراولي واقي يقولوا قرويس أما وش طول علاش غير ذي غفلانيك ترجل مي بطوليمي وري الصودرة ديال الوفريد تكفريناس يكملنا من نوغ مجال الرومان لكن يبغو يلي يوفاسين إلا ذاك اللي ذمقرن لا خلاف المسنسن إلا غفو قرو ينتقل ذاو السيعن ذو قدود مقرن يسدوكلن موريتانيين إنوميديين أكو ذيك شطولن تسيدت يوفاسين وردي في غرانة من الجدوديس إكسعدن تودرت نسن ذيك منغيين نتسان يفرارد سود من النظام يقوف لاشنقون ستيرا. Juba II, il est connu comme bâtisseur, comme mécène, comme savant, scientifique, collectionneur d'art, quelqu'un qui s'intéressait à la géographie, à la philosophie, aux langues. Mais alors, il y avait beaucoup de domaines auxquels il s'est intéressé. Bon. On pourrait croire qu'avec tous ces qualifiants, que le legs, ce legs impressionnant aurait été consigné dans des bibliothèques, dans des archives. Il n'en est rien. Les travaux de Juba ont inspiré beaucoup d'auteurs grecs et latins. C'était un roi qui a laissé des traces et beaucoup de livres, sauf que on retrouve certaines de ces citations dans les auteurs anciens
qui montre que on a puisé dans ces livres avant qu'ils ne disparaissent complètement. Donc cela montre tout de même, cela nous donne une idée d'un roi savant. Ces livres ont été repris par beaucoup d'auteurs qui, quand ils voulaient parler de l'Afrique, se référaient à Juba parce que il était une référence pour son époque. Et en replaçant Juba II dans le contexte de son époque, on peut dire qu'il s'est démarqué de ses aïeux. Il n'est pas moins courageux ni plus courageux, mais il a apporté quelque chose de neuf. Ce quelque chose de neuf, il a puisé, si vous voulez, de l'éducation qu'il avait reçue durant toute son enfance et son adolescence à Rome. Il a mis tous les savoirs, en tout cas, qu'il a acquis durant toute son éducation, tout son parcours, au service de son royaume, de son peuple. Il a bâti Cherchell pour en faire une capitale digne de Rome qu'il avait vue, où il a été élevé, digne de la Grèce, digne de toutes ces villes importantes du bassin méditerranéen auquel nous appartenons. يوفاسين يموت ذوك سكواس سنة 23 السلد ثلاليث سيدنا عيسى. يونو قليذ النظام تقلدان يماسيليين يقروحن يثرينس أذ يرنون غير يثران لجدوديس يلاني كان ذي جينيا تسكن غد ثفاث تلين غد اللن توليه نغد سندر.